Sally? Deva? سەلى، ئەسسالام. سايراپ ياتتىڭلارما؟ ھە؟ راھەت ھە، راھەت. پادىشاھنىڭ ھاياتىغۇ بۇ. ئەسسالامۇئەلەيكۇم. كىتاب ئوقۇش مۇنبىرى ئەۋلادلار تور بېتىگە خوش كەلدىڭىز. ھازىر ئاڭلايدىغىنىڭىز ئابدۇرېھىم ئۆتكۈر شېئىرلىرى ناملىق كىتابقا كىرگۈزۈلگەن گۈل ۋە ئازغان ناملىق باللادا. گۈل ۋە ئازغان. باللادا. ھەركىم ئۆز تەقدىرىنىڭ تۆمۈرچىسى. رۇس خەلق ماقالى. گۈل ۋە ئازغان دەپ يېڭى ماۋزۇ بىلەن، تاڭ يۈزىدەك سۈپسۈزۈك ئارزۇ بىلەن، بىر ھېكايەت ئۈزرە مەن چەكتىم قەلەم، ياش بوغۇنلار ئوقۇغاي دەپ ئۇشبۇ دەم. بىرىنچى. بار ئىكەنمىش قوش كېزەك ئاچا سىڭىل. بىر-بىرىدىن ئۇز، گۈزەل ھەم ئاق كۆڭۈل. بويلىرىمۇ قىرقىغاندەك تەڭ ئىكەن. مەڭزىلىرىدە بىردىن ئوخشاش مەڭ ئىكەن. قىلچە پەرق قىلمايدىكەن ئۈن تاۋۇشى، ئاڭلىماققا ئىككىسى بىرلا كىشى. خۇلق-مىجەزى ھەم تامام بىردەك ئىكەن. دائىما خۇشخۇي چىراي گۈلدەك ئىكەن. ئىش-ھۈنەردە قوللىرىدىن گۈل ئۈنەر، يات ئەمەسكەن ھەر بىرىگە 10 ھۈنەر. تاغنى تالقان قىلسىمۇ سۈرەنى يوق، ھېچ يېرىدە بىر قۇسۇر ئۇيەنى يوق. ماڭسا تۇرسا يوق ئىكەن ئارتۇق سۆزى، خۇددى چوڭقۇر تىنچ ئاقار سۇنىڭ ئۆزى. دەيدىكەن ئەل-يۇرت شۇڭا ماختاپ ھامان، يۇرتىمىزنىڭ گۈللىرى بۇ ئىككى خان. ئىككىنچى. كۈن ئۆتۈپ، ئايلار ئۆتۈپ، يىللار ئۆتۈپ، قوشكېزەكلەر تەڭمۇتەڭ بويغا يېتىپ، گۈل جامالى ئاي كەبى تولغانسېرى، ھەر تەرەپتىن كۆپىيىپ خۇشتارلىرى. ئەلچىلەر تەزىم بىلەن باشلاپتۇ گەپ، ھەر بىرى لايىق ئۈچۈن ئەيلەپ تەلەپ. ئاخىرى رازى بولۇپ ئاتا-ئانا، قوشكېزەككە تەڭ بېرىپ خەيرى دۇئا. بىرلا كۈندە باشلىشىپ توي مەرىكىسىن، چالدۇرۇپتۇ شادىيانە ناغرىسىن. ئۈچىنچى. راست قىزىپ تۇرغاندا توي تەنتەنىسى، ئەۋجىگە چىققاندا ھەم ئەل نەغمىسى. بىر قارا بوران كېلىپ شىددەت بىلەن، ياغدۇرۇپ توپا-توزان دەھشەت بىلەن. ئاستىن-ئۈستۈن بوپتۇ ھەممە شۇ زامان، ئۆرۈلۈپ چۈشكەن كەبى كۆك ئاسمان. ھەم شۇ چاغ بىر يالماۋۇز پەيدا بولۇپ، يەتتە باشتا يەتتە كۆز قانغا تولۇپ. دەپتۇ: «ئەي خەق، سەن بۇنى ئاڭلاپ قويۇش. ئۇقمىغان بولساڭ، بۈگۈن ئۇقۇپ قويۇش. بۇ زېمىن ئەسلى ماڭا ئاتا مىراس. بۇندا بولغان ھەممە نەرسە ماڭا خاس. يەر مېنىڭ ھەم سۇ مېنىڭ، تاغمۇ مېنىڭ. چۆل-باياۋان، دەشت بىلەن باغمۇ مېنىڭ. ئەرلىرىڭ قۇل، قىزلىرىڭ دېدەك ماڭا. قوشكېزەكلەر ھەم بۈگۈن كېرەك ماڭا. كىم بۇڭا ياق دەيدىكەن، ھالىغا ۋاي، يەر بىلەن يەكسان قىلۇرمەن ئايىماي. تاكى بۇ يۇرت ھەم خاراب بولغاي تامام، ھەممە جاننى قىلغۇسىمەن قەتلىئام.» تۆتىنچى. ئاڭلىغاچ بۇ شۇم نىدانى ئالامان، نېمە قىلىشنى بىلمەيىن قاپتۇ بىر ئان. شۇندا يۇرتنىڭ ئاقساقالى ۋارقىراپ، ئوت غەزەپ بىرلە يېنىپ ئەيلەپ خىتاب. دەپتۇ: «ئەي تۇغقانلىرىم، بۇ نېمە گەپ؟ باش ئېگىپ جىم تۇرغۇلۇقمۇ مەيلى دەپ؟ ئەركىمىزدىن ئايرىلىپ قالساق بۈگۈن، نېمە دېگەن نومۇس، ھاقارەت بىز ئۈچۈن. ئار-نومۇس تاپتالسا شۇنچە مەيلىمۇ؟ ئانا يۇرت دەپسەلسە شۇنچە مەيلىمۇ؟ ئەركىمىزدىن ئايرىلىپ قالغۇنچە بىز، جان بېرىپ مەيداندا قالسۇن ئىزىمىز. قېنى، ئەر بولساڭ قولۇڭغا ئال ياراغ، قىل بۇ مەلئۇن كۆكسىنى قان بىرلە داغ. كىمكى قەست قىلسا، بولۇر ئاخىر ئۇ پەس، ھەق، ئادالەت ھېچقاچان سۇنغان ئەمەس.» بەشىنچى. شۇ بىلەن ئەل دېڭىزى تەۋرىنىپ تەڭ، باشلىنىپتۇ يالماۋۇزغا قارشى جەڭ. ياش قېرى دېمەي پۈتۈن ئەركەك چىشى، جېنى بارلار دېگۈدەك ھەممە كىشى. ئاتلىنىپ مەيدانغا تەڭ قىپتۇ جاھاد، بۇ جاھاد مەردلەر ئۈچۈن بوپتۇ پارات. قوشكېزەكلەر ھەم تۈرۈپ مەردانە يەڭ، ھەر بىرى ئۆز جۈپتى بىرلە تەپمۇ تەڭ. ئات چېپىپ جەڭگە كىرىپتۇ شۇ زامان، ئوينىتىپ نەيزە قىلىچ رۇستەمسىمان. يالماۋۇز گاھ ۋارقىراپ ئوت چاپقۇدەك، گاھ يۇتۇپ ئالماققا ئاغزىن ئاچقۇدەك. ياغدۇرۇپ مۆلدۈر كەبى گاھى چايان، گاھ بولۇر ئۇ يەتتە باشلىق بىر يىلان، تۈگۈلۈپ دەھشەت بىلەن دەم تارتقۇدەك. گاھ قۇيۇندەك پىرقىراپ يوق بولغۇدەك. شۇ يوسۇن جەڭ نەچچە كۈن بولغاچ ئۇدا، نى يىگىتلەر جانىدىن بوپتۇ جۇدا. يەتتە باشلىق يالماۋۇزمۇ ئاخىرى، تەڭ كېلەلمەي ھەم تۈگەپ كۈچ ماغدۇرى. جان بېرىپتۇ يەتتە يەردىن بوغۇلۇپ، ئەل ئامان قاپتۇ ئۇنىڭدىن قۇتۇلۇپ. ئالتىنچى. ئەمدى ئەل قۇتلاپ زەپەرنى شادىمان، تەنتەنە قىلماق ئۈچۈن ئىش باشلىبان. ئىستىسە، ئۇ قوشكېزەكلەر يوق ئىمىش. دەپتۇ شۇندا بەزىلەر، بۇ نېمە ئىش؟ ئاخىرى ئىستەپ يۈرۈپ مەيدان ئارا، تېپىشىپتۇ سىڭلىسىنى قان ئارا. ياتقۇدەك كەچكى شەپەقتە تاۋلىنىپ، پېتىۋاتقان كۈن كەبى ئۇ نۇرلىنىپ. بىر قولىدا چىڭ تۇتۇقلۇق شەمشىرى، ساق ئەمەسكەن بەدىنىنىڭ ھېچ يېرى. بۇرچىنى ئەيلەپ ئادا، دېمەك، بۇ قىز قالدۇرۇپتۇ مەڭگۈ ئۆچمەس ئەزگۈ ئىز. ئاڭا جۈپ بولغان يىگىتمۇ ئۆرتىنىپ، ياتقۇدەك قىزنىڭ قېشىدا كۈل بولۇپ. ئەل كۆرۈپ بۇ ئىككىسىنى ياش تۆكۈپ، كەلتۈرۈپتۇ باغ ئىچىگە كۆتۈرۈپ. جۈپ قىلىپ ئىززەت بىلەن قويغاچ كېيىن، ئىستىمەككە كىرىشىپتۇ ئاچىسىن. قارىسا، بىر دالدا يەرگە مۆكۈنۈپ، ياتقۇدەك ئۇ بىر پالاسقا پۈركىنىپ. رەڭگىرويى سارغىيىپ، تىترەپ ئۆزى، چىڭ يۇمۇقلۇق تۇرغۇدەك ئىككى كۆزى. ئاڭا جۈپ بولغان يىگىتمۇ دۇغدىيىپ، باش كۆتۈرمەي تۇرغۇدەك جىم شۈمشىيىپ. ئىككىسى ئاياپ، دېمەك، ئۆز جانىنى تەرك ئېتىپ شانۇ شەرەپ مەيدانىنى. خۇددى جۈپ ئەركەك چىشى چاشقانسىمان، شۇ تۆشۈكنى قىپتىكەن ئۆزگە ماكان. ئەل كۆرۈپ بۇ ھالنى لەنەت ياغدۇرۇپ، قايتىشىپتۇ ئارقىسىغا ئۆرۈلۈپ. يەتتىنچى. شۇ ئارادا بىر بوران سوقماق بىلەن، قىز شۇ ئان بوپ قاپتۇ بىر ئازغان تىكەن. باشلىنىپ چاقماق بىلەن گۈلدۈرماما، ئايلىنىپ قاپتۇ يىگىتمۇ قاغىغا. شۇ كۈنى بوپتۇ يەنە بىر غەيرىي ئىش. خەلق كۆرۈپ بۇ ئىشنى ھەيران قاپتۇمىش. سىڭلىسىنىڭ ئورنىدا خۇش ھىد چېچىپ، تۇرغۇدەك بىر تۈپ قىزىلگۈل ئېچىلىپ. ئاڭا جۈپ بولغان يىگىت يىرتىپ ياقا، بۇلبۇلى شەيدا بولۇپ ئەيلەپ ناۋا. سايرا، سايرا، ھەر نەپەس ئىلھام بىلەن، قاققۇدەك قاناتلىرىدىن ئىكرام بىلەن. سەككىزىنچى. خەلق بۇڭا ھەيران بولۇپ تۇرغاندا، تاغ تەرەپتىن ئاڭلىنىپتۇ بىر سادا. دەر ئىمىش كىمدۇر بىرى: «بۇ بىر ساۋاق، چۈنكى تۇرمۇش مەنزىلى قاتتىق سىناق. خۇددى مىستە بولسىمۇ ئالتۇن رېڭى، تاۋلىنىشقا ئايرىلىپ چىققان كەبى. زاھىرەن ئوخشاشسىمۇ بۇ قوش كېزەك، بار تېنىدا ھەر بىرى مۇتلەق بۆلەك. ئەمدى ئالدى ھەر بىرى نەسىۋىسىن، ھەر كىشى يازار ئۆزى ئۆز تارىخىن. گۈل ئەبەد بولسۇن ئەزىز ئالىي مۇقام، سايرىغاي بۇلبۇل قېشىدا سۈبھى شام. بارچە شائىر ھەم ئەدىب، سەنئەت ئېلى، كۈيلىگەيلەر زەۋقى شەۋق بىرلە ئۇنى. بىنەزەر ئۆتكەي تىكەن تاكى ئەبەد، ھەمراھى قاغا بىلەن قۇزغۇن پەقەت. مېۋىسىن گاھ ئەتە-كەچ يېگەي ئېيىق، ھەر ئېيىقتىن ھىدلىغاي سېسىق تېنىق. شول ئېرۇر بۇ ئىشقا ھەقلىق بىر ھۆكۈم، بۇ ھۆكۈم مەڭگۈ ياشايدۇ ھەم چوقۇم. شۇ زاماندىن بېرى گۈل ئازغان تىكەن، يەرگە پەيدا بوپتىمىش شۇ يول بىلەن. تۈگىدى ئەمدى قەلەمنىڭمۇ سۆزى، ھەر كىتابخان مەنىسىن يەشكەي ئۆزى. 1984-يىلى ئىيۇل، ئۈرۈمچى. مىكروفون ئالدىدا نۇرىيە راخمان. 2023-يىلى نويابىر، جەنۋەدە ئۈنگە ئېلىندى.